سلامتنا أبزلهم ويبصحهم كبرات خطاتلت زيناتات تجري هورايزن الساعة زدالنا يوم حدشت زيناتاتن وانا ومعبالتاتن ناباخم كنبلينا سناي مكتتال ميتاويت انتخفيلم 300 ميتاويت قناش كاب ميريت بروبورتيز اما اخل بياسا فيت نفيت ارادا بارك غوني بارك فريندشيب على حدا مدقس كفلي 49 كاريم واغا 5.1 مليون بر بوله كفلي تنتفصيمم دما ب 3.6 مليون بر على كل مدقس كفلي 95 كاريم 9.9 مليون بر كوينم موله كفلي تنتفصيمم ب 6.9 مليون بر يوننوم على 3 مدقس كفلي 130 كاريم 10.6 مليون بر موله كفلي تنتفصيمم دما 9.5 مليون بر كاب 10 ميتاويت كفلي تجمرم جزايوننو بتوسخي اما اخل عداغا تخل هيمون زركبو شقاتنا وننت يخنم كاب 20 كلتن كاري جميرو اما اخل عداغانم G+4 مول ستاندرد كاب 30 ميتاويت كفيت جمير كاب مخفال وننت شقات يخنم نزياده حبريتا بزي قطر تليفون دولنا ميريت كوميرشال سنتر تذكرن فوليك إيا حيلتات مكلخال تجراي استمزجبلو دميق عود تجارون كبير سعرة وراري شعبيان تمزجبلو التاريخ وورك أدينو كبا تجراي فونيكس زرخبنا يو تاريخ أوزانتا كنكاف لكم شعبيا كي يخرن جننتن تاريخ نود شبرن كالوت عزز تسراوي تجراي ذكرن تباهيلو بميدياتات تجراي زي تذكر ورك أدينو مالتون ورك أدينو حشكرنا جننت كاي شيء يوم على عقم تلاتي زعرف الورار تجراي زل على عقم تجارو زتخخبلو مخته يوليدو مخته أنصارت أنت تفعلوا معرفات ولا أنت هاللو كمتي تبتينهم حرج كوينهم زتبهاللو نايشون منت أوارح زبلت المت بازوح مدرغن كلو أي خلن بفلاي أبا جنبارن دجن زنبرة ناي مخت عقمي أخل من نبابن بستودب من قدي ناي مسرح عدلن كونتاتن بز في الأرض زنبرة من أبيلو زي فلت ألون يتجابن جونوسايد أملون زنبرة حاجاي زخونة تجراوي زر السعي كونن ببخبابي خاخوينكا زسرح خيو سرح تتنيجو ترجم زلوا عقم مختك الساب زفتر زنبرة المتمت أب تاريخ مخت أنصارت أنتت تتذكراي كفال زانت أيوم أكال زنايت المتمتن بلو مدابهلا حمد لعيسكاناي ملعالن مرير تقادلهم فعلت قدمي حموش عامت مدرقاقو أب بخرا ورق ديفنو زقات أمكبيد كبان اتخباز تفنصحلو تأمراو سرحيتن مذكر إن بهيرو أب حلوف أمهاراي زانتان أب متأستنت أرى تسفان كسرت نزدالي زخوان وغن قدامنت زوهابو عاوي رئيس قدايوم مبتتان دعور حفاش دحري وقعات سجلن عداق عربن دحري كباتات تكزن دبر أباين برقاوي متقعتي جوامارن مررن بشا دحري ملكت هلاون حدوش مستت أمن كاب ما أخلاي تجراي ناب كبابي دوب زحالفة جزيف حيل سراويتن مريحنوتن أب دوب تجراين قال كفال عد أجون بزقات أموت تدقاقامي كباز تفتر سرحيت ورق أديبنو حتى ينت أزز تسراويتن جننت من أسي تجراين بتازل علت معك أنيت زي مسكرنيرم حيلتات إثيوبيان إيرتران الله تاني بلان عقمهم ناب عد أجو أزميتهم إن مدرن حوي النازنبو نتي أب آخرانات ورق أديبنو زتقرقرة أمول حيل تجراي نحنساب نحوارن كدم سوز تهانددلو سبر زينا لنا دقائق تتبينو استبهاللو مجنقن مشاغلن كنت زوعلو نقصبتون زي رسعو مساعات كوين ايو حالفهم بناي اوارح من قدي ابرخو زدخمه حقوق زسنفق الاتمو زتتقلمه تغادلاي تجراي اتتاي توديو دارغات رايدو استرفه حنت خازنا طيت كنبرغن زهارفه تغادلاي تجراي بغزا عدون عودون قراسينو كبو زتلحاجه بطميت كودق زتقاربه تغادلاي تجراي بناي معلتات صمئماي غوررو دريقو ملا نفسو كم زحاوز تنكفولاستيغ زتخوماتره فرو حمد زدفدفه تغادلاي تجراي صنعات امنتن جغننتن طرايت حنقيطو باطفارو حوي سديرو زتواق الا ورق ديبنو حليفو زي حلف نجر تبلاشو زي بلاشو صمدو تقيايرو زي غير وزخاله ورق او تاريخيو صحيفو حليفو بزح كبان مس ورق ديبنو انت نصاطرا انا اشتو وقعت زوجحت 10 مغابيت كمناي كل غزي مغابيتات زبلت رفاد ايت انا غدتن رفاد زجمره دبيا وق ورق ديبنو اب نفسو وكف زعردو طمر حيلتات انت زغبر دارغانا ايد وق يونيرو انت تبهاله مجنان ايكونن حيلتات امحران فيدرالن اب ጫጉላን عصورن زنبرو مراحتي شعبيه كفلاته سراويتهم سامر احليفهم اتون ورق ديبن واتيوم اتا سب زيبلا تግራይ ናይ مفطار ترار بهاغوم كسمرو بهار ጓፉ ቃበን ጨካን ወነን ተንቀሳቀሱም كوري ورق ديبنو اب حنبرتي بلعتي نفسي زاتوا كبري قياح تግራይን መሰል منبار تግራዋይን ጥራሕ ዘጋደለን ነብሳት ሰራዊት ትግራይ ነዚ ዝተጸንዐ ላውዝ ተገበረሉን ዝተተለመን
ሃገራት ዝተሳተፋሉ ውግእ ህጹጽ ግብራዊ ምላሽ ክህባ ተጓያ ነቲ ተኹስን ምንቅስቃስን ክርዳእ ፈተና ነቲ ቦታን ሰዓትን ክምርምራ ጀመራ ውን ዓቕሚ ከደላድላ ወሰና ኣብ ተሓውረ ጊጽካ ሓዊ ዓቂትካ ሓዊ ለቢስካ ውግእ ምምራሕን ተኹሲ ምኽፋትን እትጠልብ ጸባብ ሰከንድ ክንዲ ዘለዓለም ኣብ ዝኸውን ህድኣት ኮይነን ንኹነታት ናብ ዝምክት ቆመና ተሰጋገራ ተጀሚሩ ሰማይን ምድርን ኣብ ዝሓዋውስ ዕምብሮ ኩናት ዝኣተወ ብጥሜት ዝተሓለጋ ከርሳት ተረራሞ እምባ ነቕነቓ ብጽምኢ ዝተለቆማ ልሳናት ዓንበራሞ ኣብ ኣኽራናት ተቓልሓ ብመንገዲ ዝደኸማ ኣብራኽ ጎልበታሞ ካብ ክሳብ ተጸኻደማ ዓት ጅግንነት እምነት ሒትን ዋጋን እተን ኣብ ዝኸውር እዚ ዝኣተዋ በቲ ናይ ሻብ እዋን ኣጸዋውዓ ግንባራት ክልተን ኣርባዕተን ከም ዘለን ተሎ ካብ ምዕራብ ካብ ማእኸላይን ካብ ምብራቕን ብሕምብርቲ ጸላእትን ብኸውሊ ለይትን ወርድን ቁመትን ትግራይ ብተኣምር ተጓዒዘን ኣብ ወርቀ ዲቭኖ ትግራይ ከድሕና ዝመጻሞ በዓል መራት ጽልኢ ሰራዊት ሻዕብያ ሽጓል ወርቀ ዲቭኖ ክኽደን ዝገበሩ ግንባራት ሓደን ሰለስተን እውን ኣብ ማህደር ታሪኽ ወርቀ ዲቭኖ ዝንት ዕለት ዝሰፍር ተጋድሎ እዮም ጽሒፎም ዝሓለፉ ክጽንዓት ኸውሪ ጅግንነት ወርቀ ዲቭኖ ረዚን ዋጋ ህይወት ዝተኸፈለሉ ዘይተቆርጣማይነት ተጋሩ ዝተረኣየሉ ሕልሚ ሓይልታት ጽንተት ማይ ዝተረፈሉ ጣጥዒ ህላወ ትግራይ ዝለምለመሉ ኣብ ወተሃደራዊ ታሪኽ ትግራይ ብፍሉይ ዝዝከር መድረኽ እዩ ኩሉ ወርቀ ዲቭኖ ተጋሩ እንትሓብሩ ዝህልዎም ዓቕሚ ይነግር ተጋሩ እንትናበቡ እንትከባበሩ ክቅድም ዝግብኦ እንተቀድሙ አንነቶም እንትሰብሩ ነረውሓ ትግራይ እንትግዝኡ ዝህልዎም ክቡር ግርማን ዓብይ ሞገስን የመላኽት ባናይ ምፍንጻሕ ልዑል መንፈስ ወርቀ ዲቭኖ ብውሽጢ ኣብ ቀጻሊ ምፍራስ ብደገ ኣብ ስጋኢ ምኽባብ ተደሚሩ ድማ ኣብ ሰላሕታዊ ጽንተት ንዘላ ትግራይኸ እንታይ ትርጉም ይህልዎ ብምባል ነቲ ኣብ 2013 ይካየድ ዝነበረ መኸተ ነጥበ መቐይሮ ውግእ ወርቀ ዲኖን ሕዚ ዘሎ ፖለቲካዊ ሽርሕን ኣካፊላ ትግራይ ፎኒክስ ኢትዮጵያ ክትፈርስ ያክብል ፕሬዚዳንት ክልል ሶማል ሙስጠፋ ዑመር አጠንቂቁም ፕሬዚዳንት ክልል ሶማሌ ኢትዮጵያ ሙስጠፋ መሐመድ ዑመር አብይ ከይሰጎገኒ ኢትዮጵያ ክትፈርስ ያ አበ ኢትዮጵያ ናጻን ፍትሐውን መረጻ ክካየዱ ይዝብል እምነት የብለይን ክብል ገሊጽሎም አበ ዝሓለፍ አዋርሕ አብ መንጎ ፕሬዚዳንት ክልል ሶማል ሙስጠፋ መሐመድ ዑመርን ቀዳማይ ሚኒስተር አብይ አሕመድን ዘይምርዳእን ንሕንሕን ከም ዘጋጠመ ተሰሚዕሎም ሙስጠፋ ንቀንዲ ካድረታቱ አበ ክልል ጅግጅጋ አበ ዝሃቦ ገለጻ አብይ አሕመድ ንዓይ ምእላይ ቅድሚ ምፍታኑ ካብ ስልጣኑ ክለቅቀል ወይሉ ዝተዛረበሉ ድምጺ ሰሊኹ ወጺሎም ሙስጠፋ ህዝብ ሶማል በሰላማዊ ቃልሲ ናብ ናይ ሓደ ዘመን ሽቶ ከም ዘብጽሐ አረጋጊጹ ብተወሳኺ ተቃወምቲ ውድባት ካብ ምስትታፍ ክልከል ኣየን ዝተባሃለ ዝመጽእ ምርጫ ብዘይ ዓመጽ ትርጉም ዘለዎ ለውጢ ከም ዘየምጽእ ገሊጹ ሙስጠፋ ክልል ሶማል ናይ ገዛ ርእሱ መንግስቲ ምሰቆመ ካብ ደግሃቡር ብዘይ ተቃውሞ ከም ዝምረጽ እምነት ከም ዘለዎ ገሊጽሎ ብመሰረት ትርጉም እቲ ድምጺ አበ ቀረባ እዋን አብይ አሕመድ ምስ ፕሬዚዳንት ጅቡቲን ሶማሊያን ተራኺቦም ነይሮም እዮም ጸብጻባት ከም ዝሕብርዎ ንሙስጠፋ አበ ፕሬዚዳንት ክልል ሶማል ኮይኑ አበ ዝጸንሐሉ 7 ዓመታት ሙስጠፋ ካብ ሓላፍነቱ 200 ጥራይ ከም ዝፈጸመ ቀዳማይ ሚኒስተር አብይ ከም ዝነቀፎ እዩ ተሰሚዕ ዘሎም ኣብቲ ቅድሕ ድምጺ ፕሬዚዳንት ሙስጠፋ አብይ ንዓይን ምእላይ እኳ እንተዓለመ ኣብቲ መስርሕ ግና ኢትዮጵያ ክትፈርስ ያ ክብል አጠንቂቅሎም ሙስጠፋ ኢትዮጵያ ክትፈርስ ያ ምስ ፈረሰት ድማ ኣይንዕጾኒና ናይ ገዛ ርእስና መንግስቲ ክንምስረቲና ሽዑ ሰልፊ ብልጽግና ዝበሃል ኣይክህሉኒ ክብል ድማ ገሊጹሎም ኢራን ንአሜሪካ ወተሃደራዊ ማዕስከር ብሪጣንያ ምፍቃድ ተጻብኦ ኢላ ኢራን አሜሪካን ወተሃደራዊ ማዕስከራት ዓባይ ብሪጣንያ ክትጥቀም ምፍቃድ አብ ምጥቃዕ ከም ምስትታፍ ከም ዝቁጸር አፍሊጣ እዚ ዓባይ ብሪጣንያ ክትፈልጦ ከም ዝተገበረ ሚኒስትሪ ጉዳያት ወጻኢ ኢራን ሓቢሩሎም ዓባስ አራግቺ ምስ ብሪጣንያዊት መዘንኡ ይቨት ኩፐር ብቴሌፎን ከም ዝተዘራረበን ብሪጣንያ ንአሜሪካ እትቦ ዝኾነ ይኹን ሓገዝ እቲ ኩነታት ከም ዘጋድዶ ከም ዝሓበረን ተገሊጹሎም አራክቺ ዓባይ ብሪጣንያን ካልኦት ሃገራት አውሮፓን ነቲ ካብ አሜሪካን እስራኤልን ዝመጽእ ቅሉዕ ተጻብኦ ኢሉ ዝገልጾ ሻራዊ ምልከታ ኣለወን ክብል ከሲሱ ብሪጣንያ እስራኤል ኣብ ልዕሊ መሳለጥያ ነዳዲ ኢራን ዝኾነ ፓርስ ዝፈጸመቶ መጥቃዕቲ ዘይምኹናና ምንቃፉ እውን ገሊጹ ብዛዕባ እዚ ካብ መንግስቲ ብሪጣንያ ዝተዋሃበ ርእይቶ የለን ቢቢሲ ካብ ቤት ጽሕፈት ጉዳያት ወጻኢ ዓባይ ብሪጣንያ ርእይቶ ንምርካብ ሓቲቱሎም እዚ ከምዚሉ እናሃለዎ ድማ ወሃብ ቃል ሓለዋ ሰውራ ኢራን ኣብ መጥቃዕቲ አሜሪካን እስራኤልን ከም ዝተቀትለ መንግስታዊ ማዕኸናት ዜና ሓቢረን አፈኛን ምክትል ሓላፊ ርክብ ህዝብን ሓለዋ ሰውራ ኢራን ዓሊ መሐመድ ናይኒ
أب متقعتي أمريكان إسرائيل كم زتقتله منجستاو تلفزيون حابيرو علي محمد نايني ن 14 عامتات أب حلوة سورة كم زجلجلن نزحلفو كلت عامتات دما أفنيا سورة خوينو كم زجلجلن مع خنزينا فارس حابيرو أمريكان إسرائيل بإسران حدن لكاتيت كلتشن 10 شمنتن أب لعل إيران كوينات كابز جمران دحر حيالو لعلوات مرحت إيران تقتلهم لعلواي مرحي نبر آياتولlah علي كاميني دحري اتخوينات أب وشتي حيدة دقائق كم استقتل زفلت كوينو كالوت لعلوت مرحتون بمتقعتي أمريكان إسرائيل إلى ما خوينو ملوم أمريكان إمريت عرب زخون توسخي $7 بليون أطوار كم زترغت وول ستريت جورنال تبتيبهم ممحدار ترامب نحبرات إمريت عرب أستات $7 بليون أطوار كم زترغن إزدما منستري قدات وطأي بمسارة نسدد أطوار أمريكا زملكة حقتات نهزبي كحبر كم زي قدد وول ستريت جورنال تمالي حموس تبتيبهم إزدما بزيكاتي أقدمو بحموس زتقلته لعلي 16.5 بليون زقمت مشت أطوار نسلسته هاجرات مأخلاي مبرق كم زخونة ات جورنال حبيروم اتي زي تقلت اوعلات استات 5.6 بليون زواجن بوتريت PAC-3 ميسايلاتن استات 1.3 بليون زواجن CH-47 جينوك هليكوبتراتن إمريت عرب زد قليل مخانو ات جورنال نسبة سلطان أمريكا بمتقاس كم زقالتهم اتهم مشتقات قدم حزي سلاز سافحو بقلتي كم زي تأوجو وسيو زتسمع معلو وعلات أطواريوم كينات إيران نتقراين نتي ملؤ زوبان مرقع زوالد زي تقمت معبال خوينو تغلقيل لهم بعسران شمونتن لكاتيت عسران شدشن أبل علي إيران زتأوج خوينات 3 سومنات كم بوازا دفين لهم اتخوينات أمريكان إسرائيل زي تقدنا متقعات تات نفرتن ميسايلات زكايدا زلوا خوينن زاقي دما نقندي مرحتي إسلاماويت ريبابليك إيران وديون أمين نعبيتي مسارة لمعات سبيل إيران ون إلى ما زقبرو زلو خوينهم زاقيد لعلي 3 إيراناويان سبيليان تقتلوا ملهم إيران دما كبت حنا مفداي كساب حزي أبل علي تحستوتات أمريكا دبدابا تكايد زلا خوينا أبل على إسرائيل كم أون موافري سراويت أمريكا أبل على زخونا هاجرات زي تجدب متقعتات تكايد لهم لعلي إسران حموشان مئتاويت فريات ندادي نابع عداق عالم زوات ألو استراتيجيكاوي محنقو هرمز لكوت أبلا زعات أوت إيران أبل على مؤخلات فريات مخزنات الندادي هاجرات وشمت عربون متقعتات بمزعق علماوي من نقع قطبان أزيوز تجاننا وسخ واقع أقاتي ملهم أبزخوينات إيران لعلي خلو نزي أبل كبير سرب خوينات زغني زوباق قرن أفريقيا نتي دبنان فاس كوينات مأخلاي مبراغ زقنطط أيو زمسل أبي منغو حوحاتن فيدرالن كم أون إثيوبيان إيرتران تفتيرو زنبره لومدو صباح كولا يخل تبايلو زفرح زنبره خوينات دنجات زتزحل أيو زمسل أبزي أقداسي زباون علماون كونتات مبار تنتاني تخليت قبر مسكال تقراي مأخل زقابرة كل عزق الزنبرة كوينات بتأمر زترفة بموال قالت ولم كوينات إيران كابزتة لما اللوجيزين العلي زبالعي مسل زبالة تنتاني اتخوينات من نوحن محس آرنك أبز زواز اللوت الوا انت أيو زبلو أقد دستنات بتات العيل اللوم اتخوينات انت يدحينو ويلو تنتان اوز جمر تخليت أبزي زوبانا تقلقل زنبرة حزيز زح على دبنا طفقات أب إيران مولعو دارقات أمر دحنتنا غير أي زرد أدما يبل أب زوبانا مالتون تقراي كم مأخل بموساد كوينات ساودين إمراتن كولا علو مصباحي بهال أب زنبرلو اترسني تمنتيلو حزي أب بعلن مولعو كسابت أولوت هزبنا قدي تسميعي لكا كاب بوليتيكا وطيخا إدكانا بتأمر أقزاب هير تمعد ولو كوناتيو تفتيرو زبل بوازا أدقيفو قاليت أولم كويناتي نوحدو يحاصر بمبال حتى تؤزغت صلا تنتاني تغليت قبر مسكل ازنت بزبل ازيو كبيدنت بأيو از كوينات قنا جيزي زوسدي مسل يبل سلمنتاي زبل حتو بملعال زغتصل اتتنتاني قدامنت اتنا إيرانن أمريكان كوينات ناي بينن أيكونن أبا جيو بوليتيكا عالمنا تقلو تزغونا هاجرات بستفالاليو منقدتاتي ساتفا كم زلو يملكت هاجرات روسيا تشاينا أوروبان زبلات انكر زبلا حيالات هاجر تقيسون روسيا يوكرين بينا أب زقارية لوكت ود علم قرطا كتستخاخل اتخوينات أب من واح تراك هلو يو كم زخل أمي تزلم
ቻይና በወገና አሜሪካ ኣብቲ ኩናት ክትሰዓር ካብ ማእኸላይ ምብራቅ ክትወፅእ ወይ ድማ እዚ ዘይኸውን እንተኮይኑ እቲ ኩናት ናብ እግረኛ ተሰጋጊሩ ብምንዋሕ ክትዳኸም ብምድላያ ንኢራን ምሕጋዛ ዘይቀሪ ይኸውን ይብል ተንታነ ተኽሊት ሓይሊ ኣሜሪካ ኣዝዩ ዕዙዝ ብምዃኑ ኣውሮፓ ድማ ንኣሜሪካ ከም ዋርድያ ኣቐሚጡ ደቂሱ ስለ ዝጸንሐ ኣውሮፓ ብኣሜሪካ ተናዒቁ ከም ዘሎን እዚ ሓይሊ ንምምርማር ክግበር ንእሽተይ ክደዓኹ ምድላዮም ኣይቀርን ድማ ይብል ስለዚ እዞም ሓይልታት ዘለዎ ጉዳይ ብቐሊሉ ናይ ምውዳዕ ዕድሉ ጸቢብ ይመስል ድማ ባህል እዩ እቲ ኩናት ብጣዕሚ ተጋፊሑ ከም ዘሎ ዝሕብር ተኽሊት ኣብ ሓደገኛ ምብራዕ ከም ዝበጽሕ ድማ የመልክት እቲ መደራደር እውን እናተጋፍሐ ይኸይድ ከም ዘሎ ዝገልጽ እቲ ተንታኒ ኢራን ኣሜሪካ ካብ ማእኸላይ ምብራቅ ክትወፅእ እያ ቅድመ ኩነት ተቐርብ ዘላ እዚ ድማ ንኣሜሪካ ከቢድ ምዃኑን ኣሜሪካ ብእግሪ ናብ ኢራን ናይ ምእታው መማረፂ ክትኣቱ ክትወስድ ከም እትኽእልን እዚ ድማ ኩናት ዘናውሕ እዩ ይብል ውፅኢት ምንዋሕ እቲ ኩናትን ንዞባዊ ቀርኒ ኣፍሪካ ዘለዎ ትርጉምን ድማ ይዝርዝር ኩናት ዞባና ክውልዓ ጫፍ በፂሐን ዝነበራ ኤምሬትን ስዑድን ኣብቲ ኩናት ክጽመዳ ዕድል ይፈጥር እዚ ድማ እቲ ኩናት ክናዋሕ ቀጥታዊ ውፅኢት ከም ዝህልዎን ወሽመጥ ዓረብ ኣብ ኩናት እናሃለውን ኣብ ቀርኒ ኣፍሪካ ጣሕሰም ክብል ዝፍቀደሉ ኣካል ኣይክህልውን ኢሉ ምንዋሕ ኩናት ካልእ ምኽንያት ክህልዎ ከም ዝኽእል ዘተንበሀ እቲ ተንታኒ ሃገራዊ መረፃ ኢትዮጵያ ምቕራቡን እዚ እናሃለዎ ድማ ሕዚ ኩናት ምውላዕ ከቢድ ይገብሮ ይብል እዚ ምንዋሕ ባዕሉ ክልተ ነገር ክወልድ ዕድል ኣለዎ ምትራፍ ወይ ድማ ብሓፂር ምውዳእ ምዃኑ ኣረድዩ ኩናት ምትራፍ ዘለው ተኽእሎታት ብምብራህ ዝቕጽል እቲ ተንታኒ ሓደ ኩናት ዞባና ክውልዓ ጫፍ በፂሐን ዝነበራ ኤምሬትን ሳውድን ኣብቲ ኩናት ክዳኸማ ዕድል ዝፈጥር ምዃኑን ኣብ ኢራን ዝካየድ ዘሎ ኩናት ኣብ ዓለም ድንጋጸ ኩናት ምፍጣሩ ስለ ዘይተርፍ ካልእ ኩናት ንምሽካም ክሰኣኖ ከም ዝኽእልን ሰላም ኢና ንደሊ ክብል ይኽእልን ይብል ግን ድማ ሓደ ጸገም ኣሎ ንምትዕራቕ ዝጽግሙ ፖለቲካዊ እምነት ዘለዎም ሓይልታት ውሽጢ ምህሎም ነቲ ዕድል ኩናት ምትራፍ ዝብል የጽብቦ ድማ ይብል ኩናት ኢራን ንኢኮኖሚ ኢምረትን ሳውድን ከዳኸም ከም ዝኽእል ዘመላኽት እቲ ተንታኒ ኣብዚ ዞባና ከካይድኦ ዝሓልማ ዝነበራ ድማ ብቐንዱ ብደገፍ ኢኮኖሚ ብምዃኑ ምድኻመን ኢደን ክሓፅር ጽልዋ ክህልዎ ከም ዝኽእል ኣመልኪቱሎም እዚ ኩናት ኣብ ዓለም ኣብ ህዝቢ እቲ ከባቢ ዝፈጥሮ ድንጋጸ ቀሊል ኣይኮነን ዝብል ተኽሊት ስለዚ እቶም ሓይልታት ኢዶም ምሕፃሩ ወይ ድማ ምድኻሞም እቲ ኩናት ውሽጣዊ ክኸውን ዕድል ዝህብ ምዃኑ ጠቂሞም ኩናት ኢራን እንትነውሕ ኣብ ኩናት እዚ ዞባና ናይ ምንዋሕ ወይ እውን ምሕፃርን ዓብይ ጽልዋ ከም ዘሎ ብምዝኻር ኣብ ምንዋሕ መረፃ ኢትዮጵያ ስለ ዘርክብ ኩናት ምውላዕ ከቢድ ከም ዝገብሮ ድማ ሓቢሩ ኣብ ምትራፍ ዝህልዎ ተራ ንኡስ ኮይኑ ዕድሉ ግና ከም ትቅድሚ ሕዚ ዝነበረ ዕፁብ ከም ዘይኮነን እንተ ነቶም ሓውዝ ዘንበም ዘሎ ህዝብታት ግና ምሕረት ተመኒሎም ኣሎ ተንታኒ ፖለቲካን በዓል ሞያ ሕግን ተኽሊት ገብረ መስቀል እምበኣርከስ ነዚ ሰዓት ዘዳለናዮም ዜናታት ኣብዚ ወዲና ኣለና ንምክትታልኩም ነመስግን ሰላም